çana kişmin sariyen o dil lepsin ta ki naçı yot pet pitin çar sıta pu yantes ya mehribani basata ça ve duna di veriyo çi basa MP çakpa yüke administrasyon lan açı gözarişin خلقه کنسل نگاچی گزارش نگاچی دی ایکسپریس چینل اندا گما ارگسس بنگا محمد موسی گوندا گتا سوشل میڈیا کا ویڈیو وائرل چاتھون گاوینو ایچونا نپیک کھے میمانسس یعنی شول لکھورے کلومیٹر گیٹ ڈول یون سر گیا اپنا ڈسٹرک ہسپتال کرگل لکھو مسون ایچو گتا سپرتا نر گتو ایچو دران لم متان کلومیٹر سنجبیک دران ایچو دران لم متھوت پتین چینل لاز نہ ڈول نتین ایڈمنسٹریشن ایچوسنا ان نگ درا ان میڈیکلی درا دینو گا سوچک نت پیک چھ نتو زرمے گیو نتو دے تو سپیکار گن وقس بینو لیکن اس کلس بردو تھو متن دی بچ دن مانگ اچ ایچو اسوں سلتا اسوں گا وینو لیکن نقص بردو چھ کھو فز سانگ لمپو می بچ می بچ چھ پیکا یا دنا نہ چولنگ اس پاو گا سوچے زرمو یولا شک چھ نتو دے تو سپیکار لیکن اس کلس بردو تھو نچ دنا در گن وقس بینو اتا فز سانگ روتی لیکن جکسمو تنگ چہ زر نتو کھروتی دے من جکسمو تین نیما ڈوس پنا دچوس ملسان انو گتا دیار سکا سرپا نیس پیشنٹ یعنی نت پاؤن شلکا کھورے یا گتا اسٹریچر کا کھورے کھوئیں شرباؤن اس کلو میٹر گیا ڈولے یوں سر گیا اپنا ڈسٹرک ہاسپٹل کرگل با کیوں مسوں زنگ چھانا دیس کو اللہ سرپو بس ٹیم اینا درنگا نمبو ایچوی نمبردار محمد السلام علیکم ارنگا چا دی چھ مل چا جو فیز اساں دی سرپا نیس سوزن چ جو دیس او گتا ویڈیو وائرل چھا تھون چھانا یتی دانو میڈیکل سٹاف سام چ گیو یا دیس کو لچک مولنا گا سوچ یا زرمے گیا ہونا گتو یا نت پک چھنا گتو ڈسٹرک ہاسپٹل بچ دن لن تنگ سانگ کوئی میڈیکل کا چھچا دکھ تک دے تو اس پہ گا چوکشی اچھی بات یا فیس سنگ گاتی کھوک پنگ یریم انین لا گا چوکشی بس علاج بات دیس کو لچ کا سا جو گا چی دے کر سٹاب یو سم اس بھی تھک پت سریا سٹاب مگر سٹاب ان منا یوں میت سٹاب ان میڈیکل اسٹین پو گندے تھک پت پن کوئی قصور میت گیا چرزون می تنگ مگر گندہ میں نے اے عمل ہے حبیب اللہ زرکھن بو مچاز میں نے مہربانی زرین یوت پہ سٹاپ پو دیا نوک کرگیل انوک سوز سوز دو زرے تھن تھن مبا اچا اے کتنگ مرگو سوک ماں حضر گنی پیا اس بیار لنگ اچا چاں پروا میں دے اچا میں نے سخت ہوتے ہیں پتہ دی ویڈن تھوں کھوک پنگ یریم انے میں نے کھوری سٹوک نہ چھچاں جوت اچا عوام پبلک سٹوک نہ چھچاں چھت ینتا دیا ویڈیو نے پتہ چھچین ناچی ریکا جندے گورنمنٹ لا ایڈمنسٹریشن لا ناچی گزارش نیان نہ ناچا دے کا ڈاکٹر چچک نہ چاس پے بیٹھے ہسپتال چک من در ضرورت سریا او کسا دخسا سقو میں دے کا صرف ڈسپنسری میں نے ناچا مہربانی زریندے من ڈی سی جو بخشی زرین سی سی زرین من ایم پی صاحب ناچی مہربانی زرین یارا زنا دے کا ناچا دس چاس پے نہ ہسپتال چچا چو ناچا لے گی فیسلٹی جو اگر تا دو کا تو ماتنگ کا تو زر نہ ناچا میں نے پیشنٹ پیا کسی بھی حال سے دس پیرو انتا آگے لب چو سنگا چھا ہیلی کاپٹر چھک من ضروریت ایک پیشنٹ پیا چی تمام ایچ پبلک پکران چھوچا دین رگونی پیا چھا انتا اس بیار لب کھان ان چھک کھاتوت نہ رو چھتے سلیڑی ہوں میں خطرت پسر ہے کافی سلیڑی ہوں میں خطرت دونے دی پیشنٹ ان لا من مہربانی بس کرگل ڈی سی نہ سی سی کھڑے جواب نہ مر گوشن دیون لنگا چھا وعدہ بس پن ایک ڈاکٹر رگونی پیا جگت و دونه هلیکوپتر سرویس کی ایمرجنسی بیا جګ دې نانی واده واس پن سر غچا غچی او غچا دینا اوس پن نه زر نه غچی کونسلر شخص صاحب پته کوران ته ته سون سنگ اچس دین واده واس سنگ اچا کوئی انتظار بس پن دون ان شاء الله غتا امید نه مو واده واس نه بای بچین ان شاء الله زری یان تا دې ګنده کونا یا پیشنټ چې کو زین دین کونا یا پیشنټ چې کو زین پیشنټ بغیر نتی ستروخ نه شه خطر یان تا دې ګم سن نه دګم سن نه دلم نن ینتز اندازہ بش مہربانی ہے چھ نفظ سان ایچو لمپ در چام سک ڈوب ست دیس کو لچ ملچا یگ لس گا چوک شیڈول دیس کو لچ مل کا سر ناچی لس پو کم پو منا پانچ کلو میٹر چار کلو میٹر قریب یہاں لوسی نے رانزر نہ گیچک پی ڈبلیو ڈی پو نسان من ار گلا بز لز مہربانی زد ناچی عوام نسان کو شکریہ زرین یا صرف ناچا پانچ کلو میٹر دوری ہو ان نہ سان دیا پانچ کلو میٹر پو ناچا کرگل ہیڈ کوارٹر نہ کڑا بلوز پہ چانچ ہوتا ہے یہاں سے عہدے پانچ کلو میٹر پہ انتہا وڑے تھوچا انتا عہدے کافی نقص بردو تھوچا ہے چھو نہ چھم کھور نہ کھاتو نہ رتوں میں کھلٹو دے لام پہ انوک ٹائم ٹیبل بغیر میں نے ڈول بہ میان مت گن لے رہا زرنا
خوين سانلاز آگے کافی بس پی ڈبلیو ڈی پون سان سات کافی تانز گا چے خلق کونسل صاحب سادن کافی توجہ تان کھون گا چے عوام طرف نہ شکرین شکایت مت گا چے کونسلر لنگ گا چے مشکور یت کوئی مگر یوم پہ ماری جانوں مہربانی واسے یان ننی چوغلر گل بت پہ سال پہ چوغلا دین لاس فوکس نہ چے مہربانی دو نہ دین پار چی چا ار لگ من منوک جن چی تم بھی سنگا تم سرو تھا پو ٹھی دار کا تو ٹینڈر لفاظ ان سر یہاں زرنا عہدے پارٹ پولیس پہ گن لاز بائن میں اچھی گورنمنٹ لم مہربانی ان یو ٹی ایڈمنسٹریشن لنگ اچھی گزارش ہوت عہدہ نو پہنے تھا سے ڈی سی صاحبان اچھا جو بخشی ڈی سی سی صاحبان دین کسی بھی حال سے پہنے تھا سے پہلا عہدے کا نام بچا گن نام شروع بچا گن اخبار دوست بس اچھا دی دم بن دی وائرل بار گو سر ایمرجنسی غلط استعمال شب ان اچھا مجبور سے مظر بہ کیونکہ ایک پیشے نے پیا تمام پبلک اسٹروک نے چھ خطرات بسرے کا سر چانا درنگ نمبو محمد حسن نمبردار فیا کوجک سوت پین فسسنگ اتس لاکھ سینونا اچو اسپرت انا گتو درنگ روڈ ملے بتین لاکھ سی درے سی نمزنا درنگ دے مل چھاونے ان روڈ میتین یو ٹی ایڈمنسٹریشن نے چوسنا زومتی تھی گن فنڈ نہیں ہون تین دیانو چنگن گن ایڈمنسٹریشن کونسل اس اچو لمپو چنگن گن دچی گلو ان فیل گنا فلوکس بار گوشاتین چیزر نگتو اچو دکھ سیوت کھانی میما سنلا اچنومون کا کفون لیکن نظبر تو تھونت اور گن وقس پہ نظر نہ بیر وقس پہ نظر نہ گا چلق چی یل لس کیا روز نہ کتو رائن شولی کا کھیر بگوشا یا میں نہ کتو بومبی کا کالے کھیر بگوشا یا دیو میں نے کھوائنگ چاند یعنی سور سکھ تھوں مین دک چھانا دی چک نقصبر دو دک دئی یلون یعنی گن وقس پہ پھنس سان درے ان نگ درے گا تھا روتی لے گنا جکسم دے ان نہ درے پیشنٹ ان لا کھمے تھی یعنی درے گا تھا اچویا گا سو چک نت پیک چھانا زرمے گیا نہ کتو چھانا دے تو اس پک افس سان کا ڈاکٹر یو چالے گنا کھا چھانا تین بچے دن منگ ایل ایچ ڈی سی چیف سی سی فیروز خان اردی اما وسین چک تایوں میں تو سن تچل دوست کی نم چھکپا ایک ہیلی پیڈ سروس دونوں ڈاکٹر نم چھکپا لے بند زرے چاہے وعدہ بسین چک یہاں دینا چوک لا انتر تصویر نظر نفیس ای چو مانا لے گنا تھکریں یو تنگ دی مل ساؤن یانک چین یعنی فیسلٹیز گورنمنٹ چوسنا لپچس پہ لے گنا خرچہ تین دونوں کھوئن زر بچن دک میڈیکل اسٹاف ایک بھی زرند باری تان دک زندگ چھانا باری تان منا دو دو سان لے گنا نقبر دو تھوان دو زندگ کھواں کھوئن چوسنا یوا دو گل پی چوسنا کہ میڈیکل اسٹاف ان چم سے ایک ایلوکیٹ بس یوت نہ کتو گاؤں ایک دکھ پر وسک زندگ چاہے کا تخن پنگیون سے چھانا دو سان لے گنا نقبر دو چند زندگ ای چوا نہ دیو سرپنگ نیز نانگ در پیشنٹ گندا یانگ چیچی گانگ کھیو سن چک سرپنگ نیز دیر سکا ای چونا اور گن وقس پہ انک کھاٹا سے شولو نکا یا دینا نسولا سٹرکچر اکتا سے پیشنٹ ان زرمے ان کھانن یوک تک پھپ سے کھیوں زنا لیکن ناس برد دن دیو نکا ایڈمنسٹریشن اس سمبتا سے کھاکچا بسے لاز بے لیکن کھاکچا ہے تین چھانا یانتا سک پا گا چس ای چوی نمبردار صاحب اس گا چوک شمول ندون لپ چوی فیلوکس بس دینا نسولا درنگا نمبو برسو کنسٹیوینسی کانسلر شیخ محمد انصاری فیاق پہ کنانگ ٹی فلوکس بین چیزر نہ کتو با ای چو لے گنا تقریم مل سائی نانگا وینک درانگ روڈ کنیکٹیویٹی میں تنگ دو نظم سے کونسلر صاحب اس کا چوک لاشی چوین دے دو نیتا سا پالیج فلوکس بیت السلام علیکم بادشاہ جو بادشاہ جو فیس سانگ اتاں گندہ ویڈیو وائرل چھاتا ہوں جو گا وینک ای چونا شولی کا کھورے سٹرکچر کا تاں سے کھویں یلپی می ماس گنگ مس پیشنٹ یا نت پاؤن پھاپا تھوان دیری یا سرچی گان دی واقعہ سو سو دیگر دوم بن گتا تھوما چند چھانا بحیثیت یرنگ کونسلر جو برسوئے کنسٹیوئنسی یری چوسنا کا چوکلا شیشن جو فیس سانگ ای چو درنگ لم مندو گیان درانا چوکلا میڈیکل اسٹاف ان درنگ باری تانے ہوں دو زرے کھوئن زر چوکشی زرن دو دی کا یرس گا چوکشی مولیس بسم اللہ الرحمن الرحیم ساق وسن اللہ رہا تشکر عزت باچت خوب یرس دیو سوال بس کی اچی لم پینک چیچی یری دے سکپا بس ان ذرا بیت پی دیکھو سر نا یوں سر چوک موسر لو سے ڈیڑھ کروڑ اچی لم پینک یوں کھانی ناراض نہ نا یوں سر گپ نے مسوج ہوں دیر گپ نے چار کروڑ اسے ناراض نہ مسوج ہوں تقریباً پانچ ساڑھے پانچ سکپا ساڑھے پانچ کلو میٹر ذرا ہے پانچ سے ساڑھے پانچ کلو میٹر درمیان کمپلیٹ ہوتے ہیں تقریباً ڈکسن البتہ لس یعنی چونا لپ دینا تاں سو مندے پتہ اکثر راگ یوت برگ یوت برگ یوت پہ لس بنا یقیناً مانا کن چھایت پت پچھون چک دن چھایت پت پو یہ طبی حراض نہ باقی لس شد و مد نے ہم وہ ڈھولے نہیں ہوت بہترین طریقے کے ڈھولے نہیں ہوتے حراض نارنا
چانه کتو دره من دیا لسکان زبا ساره 5 کیلومتر گاز لب زیاد چرزن دس ساره 5 کیلومتر بین ساره 4 کیلومتر سپ من کلیر جاس یوت مینه نازنه ماشین تاسه فیاخ سیوت خانین مینه نازنه البته نی نلتی سان کوشش بینو البته دی وچ دون لاڈی پیار کلیوت گنلا ان شاء الله الرحمن امید پدیو کی تقریبا گسبا سے یو سے دیچی اخر سپا دی کامیاب چھو گیا البته دی دی کا یوت کی یوٹی گورنمنٹ جی کا چھون جی توجہ تا نہ کتو البته چیزا چنگت یوں نو دے پنے کھیو گیو زرنو لیکن حقیقت یوں سے نن نن کتو تے کتو گتا تھومن پے باز باز چی سان تا تھومن بند کتو نر 4 کروڑ پنے امبے امبو کلن تا بند کتو ٹھیک یوت پن ننین پلیئر از نا اچی لش کھچ یوں یوں سے در بہ پلیش چ یوں دکنے ہن تقریبا دیانو نچ دے روڈ پن من مینی سیکٹر پن من نظر نا جون من تقریبا گا من ہر وقت دی نظر نا دنے کے چھن کتو ایل جی کے چھن کتو تقریبا 4 5 بار گا ایل جی نے تھوک سین دنے مدعا ان کرے ایچو روڈ ان مسلون سنا چی دا مینی سیکٹری مسلون یا دے چیزات کن لتا سے چھن کتو ہری کے کھنے کوشش بنگاز بس ان اور جہاں تک زان اللہ سبو ڈولن یوت یا تقریبا چھنا بادشاہ جو فیصلہ سنگ تا گوندا نت پاؤن دیر کیوں مت ہوں گازر میں گلا شیون لنا نت پاؤن کیوں مر گس دیا ایک تا چا چھم کوئی دیر نمبر دار اس گچن اس پر تا چ دی چوک شزر بسوں کی ایک سٹاپش بھی چرن دی چوا دری چھنا کھون روٹیشنل بیسک اون دو زندو گیا نی جک چ جک مانی شو یا جک مانی شو ادو چوک شبسے کوئی جوا دو کی سق سنیم شک بسے گدو پر بسو گچا گا چوک بس زرمو چی چھنا گتو چھنا دی برانو کھوئیں جنتا گرخسینا یرا گرخسینا من دی چوک شک چندک چا ہن مل لزر می گمنا تھپشی کیوں مر بسو نے کا سٹاپنگ یون چ چا بس سٹاف کمی مت پسر 4 نفر گنتے سن زر اندے سر سٹاف کمی مت زر نا چھانا کا تو سٹاف کمی منے بالکل مت دینا زر بلکہ منے 4 سٹاف وہاں پہ دھیان اتنا بل بتا دی جگہ میں چسپو دکھنا چھ سوں سوچی وہ تو تبھی یہ چیز کی نرا ہن مت گدی سول حادثے چھانا دے حادثے لنگا تا چا با ین زمین ہاں البتہ سٹاف مت پن کا تو دوس سنگا تا زر انجن من سٹاف نے کت پن چھ کھاجن کور مسوں سو کنٹرول مسوں سو کنٹرول ما چھانے دیر کل چھ دلنگا تے چا با مین دے دلن چھ بوگے رے زنا یا چھنا یران امبو کھے یولی گوباون سی سی فیروز خان لا سو من زندہ گاونک دیو کھس جوا فوس پن زندگی ایک ہیلی پیڈ سروس چار گوسو گا نت پہ ایک زرمے گیون کا تو ہیلی پیڈ سروس چار گوسو دے وقت پہ نور دیاما بس پن زندگ دس پہ روگا سکپا لپس یا دی کلا شیڈول ہی نہیں صحیح انسر دو ان صحیح ننی پلا دیا او چول مسائل کا تو چھا نہ کا تو مچا دسن سی سی صاحب میں پن تقریبا ای سی پن محسن جنا علی صاحب دسن چندن کھوئے در سو سی دی مشکلات کن زر بنا کھوس دیو ادا بس من ہتین می حساب دی چوز مشکل چونا کا تو ہیلی کاپٹر سروس امتحان دینی تنگ جسپن اس کے علاوہ یا دھیان ہوں گا ڈاکٹر رہا تنگ زر جسپن لیکن نہ تک ہماری دے سکپا چھنگ مسوں ہے ڈاکٹر مسلو نہ آتا سا پتہ سر دے میں کل ڈسٹرکٹ آتا مشکل ہوتا چھانا کر تو ایک اچو انوک ایک الگ ڈاکٹر سے زر بونا دھران سکپا عملی مچا جسو جسپن تنگ جسپن چھانا چھانا سر فیس سا اچو میڈیکل آتا سینٹر سے نتھوں مچھن دک دھیان ہوک ایمبولینس سروس ایک جگ سے ہوتا ہے یہ انتی شوخنا یا کونسل انیشیٹیو لینے دو من گورنمنٹ شوخ ایمبولینس سروس مسئلہ میں دیا فیلن چکیا لیکن کھوئی سک بچ مہم پہ پن میڈیکل سینٹر پہ بلڈنگ پہ پن انا جنا بلڈنگ مسئلہ ہوتے پن اور بلڈنگ مسئلہ تقریباً کچھ حد تک دن اسوں سے اے ایس کل اے وہ آئے آ جائے گا تب تک غرمین یہ سب ایک آئندہ سالیں شروع چھا چین ہے تقریباً چھانا این اک جائے یہ مشکل چیز دو چلو یہاں جانا دے دیا سٹاف سک چھانا گتو چھانا دکھ نہ گتو دکھ پہ پی جاگی پرابلم دے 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 تھی پرابلم نہ چھین اک چھانا ساتھ ساتھ اگر میڈیکل سینٹر پہ گلدان لن نہ گتو دی پرابلم پہ حل چھا چین اور انشاءاللہ دیکھ ہلتے دی مشکل پہ میوں کی گتا دی چوکشی چھو دی چوکشی چھو دی چوکشی کونسلر اس گاسو لاشی چوندو دو نتا سپالے چی فرلکس بنت پنچا ایچوی درے سرپنگس دیانم بو نت پان درے کھون سین چو کرگل دیر گون وقت پینو زرمے او چاس بسے یا دی کا ایل ایچ ڈی سی چیف سی سی فیروز خان اس چی زرندو گنتا سپالے چی فرلکس بیت یا تلتن جو شیک لدا دو ایکسپیرینس ایچو آپ کا جو ہے ہمارا سب سے فار فلنگ ایریا ہے جس میں ابھی ہمارا کنیکٹیویٹی نہیں ہے روڈ نہیں ہے لیکن ابھی بالکل جنگی پیمانے پہ وہاں پہ روڈ چل رہا ہے وہاں پہ راک کٹنگ تھا آپ کو پتا ہے لاسٹ ایئر وہاں کیجوئلٹیز بھی دو تین ہو گئے آپ کا کام کرتے ہوئے لیکن اس کے باوجود بھی ہماری پوری کوشش ہے کہ جلدی سے جلدی وہ روڈ مکمل کریں اور جہاں تک میرا انفارمیشن ہے انشاءاللہ اس سال سپٹمبر اکتوبر تک وہ روڈ جو ہے ایچو تک پہنچ جائے گا آپ کا کمپلیٹ ہو جائے گا باقی رہا آپ کا میڈیکل فیسلٹی کا ایک سب سینٹر میں جو ہونا چاہیے آپ کا وہ بالکل ہے جیسے کہ آپ ویڈیو میں ان سے سن رہے ہیں کہ جو میڈیکل اسسٹنٹ ہے وہ آلریڈی وہاں پہ ڈیوٹی پہ ہے تو ایک سب سینٹر پہ میڈیکل اسسٹنٹ دوائی وغیرہ میں نے سی ایم او سے بھی بات کیا تھا جو سٹاف وہاں پہ ایک سب سینٹر میں ہے وہ تو وہاں پہ آلریڈی موجود ہیں اب ایک سب سینٹر پہ کیونکہ ڈاکٹر کا پوسٹ تو وہاں سینکشن ہونا چاہیے اور ڈاکٹر
आपको पूरे पता है, आपका पूरे बरसोनाला में आपका हमारा जो एनटीपीएससी है वो तिकत में है, जहां पे डॉक्टर होना चाहिए। तो इचू में आप जो फैसिलिटीज विंटर में एक सब सेंटर में होना चाहिए वो तो सारे वहां पे हैं। अब ये अनफॉर्चुनेट है कि ये सारा इसलिए हो रहा है क्योंकि वहां पे कनेक्टिविटी नहीं है, जिसकी वजह से लोगों को, पेशेंट को स्ट्रेचर पे उठा के लाना पड़ता है। उसके लिए हमारी कोशिश ये रहेगी, बाकी ठीक है उनका अगर बिल्डिंग विल्डिंग का इश्यू है वो हमको देखेंगे। बाकी मेडिकल असिस्टेंट, पहले ये शिकायत होता था कि मेडिकल असिस्टेंट नहीं बैठता है, आज मेडिकल असिस्टेंट भी बैठता है और जो भी स्टाफ है, और दवाई सारे मैया है, लेकिन कुछ ऐसे बीमारी होता है, अगर मैं ये कहता हूं अगर आज वहां डॉक्टर भी होता तो पेशेंट को रेफर करना पड़ता है ना आपका, तो इसलिए इसको कॉम्प्लिकेटेड था, थोड़ा कॉम्प्लिकेशन हो गया, तो उन्होंने रेफर किया। अब रेफर करने के लिए रोड नहीं था तो इनको स्ट्रेचर पे लाना पड़ा, लेकिन हमारा पूरा फोकस ये रहेगा कि जिस तरह से हमने टारगेट दिया है कि 22 सितंबर इस साल ये गांव जो है किसी भी सूरत में कनेक्ट हो जाए। उसके अलावा भी और क्या फैसिलिटी हम दे सकते हैं वो हमने सीएमओ साहब को बोला है कि क्या क्या कुछ मेजर, अगर कुछ लाइफ सेविंग ड्रग्स वगैरह वहां पे रखना पड़ा है तो इंशाल्लाह वो हम जरूर करेंगे, लेकिन ये सब हो रहा है बिकॉज ऑफ नॉन जो कनेक्टिविटी ना होने की वजह से। तो फोकस हमारा ये है कि कनेक्ट, जल्दी से जल्दी इसको कनेक्ट करेंगे इंशाल्लाह। आपके चैनल के माध्यम से मैं लोगों को ये भी बोलना चाहूंगा कि अभी भी थोड़ा मौसम में इंप्रूवमेंट हो जाएगा, हम खुद जाएंगे, लोगों को भी बुलाएंगे और पूरा देखेंगे कि कहां तक हुआ है रोड और एक टारगेट हम फिक्स करेंगे। ngachi youtube analytics si zirbana zum se di channel pol takhan fisat ardun chun ardune subscribe mabayo tein su rinchan ladakh express lakhani memang sunla join di channel pa subscribe bazat